جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ اساں خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہیں اپݨی پاک فوج واسطے، پاک فوج دے انہاں شہید نوجواناں واسطے کہ جنہاں دی وجہ کر کے ساݙا ملک ہے اور ملک دے وچ جتنے وی سیکورٹی دے ادارے ہن، سب توں پہلے تے میں تمام کوں سلام پیش کرینا۔ پاک فوج کوں سلام اور پاک فوج دے تمام انہاں اداریاں کوں سلام جیڑھے ملک پاکستان دی حفاظت کریندن اور خاص طور تے دن پر رات بارڈراں دے اُتے اپݨی زندگی بسر کریندن۔ تاں ناظرین، اڄ اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ شوبز دے لوگاں نال گفتگو کریسوں، آرٹسٹاں دے نال گفتگو کریسوں، ڈائریکٹراں دے نال گفتگو کریسوں اور ایں ٹائم میں موجود ہاں۔ جی ناظرین، اگر اڄ دے ݙینہہ دی ڳالھ کیتی ونڄے تے پورے پاکستان دے وچ پاکستان پاک فوج دے حوالے دے نال کافی سارے پروگرام کیتے ڳئے اور بہت سارے لوگاں نے۔ جی ناظرین، اگر ڳالھ کیتی ونڄے تے 9 مئی توں بعد ساݙا ملک پاکستان دی عوام جیڑھی ہے انتہائی مشکلات دے وچ ہے، بہت ساریاں پریشانیاں ہن پاک فوج دے حوالے نال۔ اور پاک فوج دے حوالے نال اڄ پورے پاکستان دے اندر پاک فوج کوں خراج تحسین پیش کیتا ڳیا اور خاص طور تے ملک پاکستان دے اُتے جان قربان کرݨ والے انہاں نوجوان شہیداں کوں کہ جنہاں دیاں ماواں دے سینے فخر توں چوڑے تھی ڳئے کہ ساݙے پتراں نے اپݨے بارڈر دے اُتے اپݨی دھرتی دے واسطے اپݨی جان قربان کیتی ہے۔ تاں ملتان دے آرٹسٹاں دا کیا آکھݨا ہے ایں موقع دے اُتے، تاں گفتگو کرینے۔ جی۔ جی، السلام علیکم، میرا نام ہے نینا بھٹی۔ میں اپنے ملک کی پاک فوج کو خراج تحسین پیش کرتی ہوں اور مجھے اس بات کا فخر ہے کہ ہمارا ملک اگر آج ہے تو پاک فوج کی وجہ سے ہے۔ میں جتنے بھی ہمارے ملک کے، پاکستان کے جتنے بھی فوجی شہید ہوئے ہیں، میں ان سب کو خراج تحسین پیش کرتی ہوں اور دل سے ان سب کا شکریہ ادا کرتی ہوں کہ وہ ہمارے ملک کی حفاظت کرتے ہیں اور آج ہمارا ماشاءاللہ پاکستانی ملک آزاد ہے اور ہم آزاد ہیں۔